یک نمبر بئے۔ گوشتے تو زانے، من یکی اگو ہمشان چی چونائی پیسر استعمال کتا، شراب وارتا، چرس کشتا، انی الحمدللہ توبہ کتا و نماز وتی یلو نہ کن۔ گوشتے چرس مردم دماغ پچ کنتے۔ چرس مردم سیاست توکا داخل کن، انچیں افکار، انچیں فکر و انچیں چیز کنتے۔ گوشتے حکومت ہمیں واسطہ چرسا منع کنا تاکہ نوجوانانی فکر پچ مہ بیتے، تاکہ نوجوان سیاست مزاننتے۔ ادا بھی دگہ ایک واقعہ، من دوستاں، حقیقت واقعہ ہے، سعودیہ بیتا۔ یہ چرسی ہیں بچکے، اشی منی دوستاں گوشتے چرسی ہے۔ چیا مئے نوجوان اندگی منی دوستاں یک گیرا جننتے گڑا پشتا نچاران چی بی برو۔ چرے کجا روگے؟ اے چیزا نچاری، بس یک گیرا جتگی برو دیما۔ پشتانی چکے نہ جا۔ شما زانے منی دوستاں، انی انچیں گاڑی ہستیں جاپان و دگہ ملکاں، وہدے کہ تو ریوسا روے، اگاں دگہ گاڑی پشتا ہا چیزے آواز دانا، ٹی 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 ٹی، کہ تو پشتا چیزے ہستیں، تاکہ تو مجے نہیں ہے۔ اے چرسی بچکے گاڑی انچیں پر بیتا۔ چرسی مرد، دماغی پچا ماشاءاللہ سیاسی۔ یار چہ ریوسا شتا، چارتی کہ منی گاڑی آواز ہیں۔ پشتے گاڑی بیتا، اگاں دیوال انچیں چیزے بیتا۔ گوشت کہ ہاں، اے آواز ہیں۔ شتا پشتا منی دوستاں وتی گاڑی ڈکی چیز پکتا، ہمیں گوتکگنتی دور داتگا۔ گوشتے منا رد دینتے، گوشتے اے جاپان ء پر کتگا منی سیاہ ڈگری واسطہ۔ ہاں؟ گوشتے اے جاپان ء پر کتگا منی سیاہ ڈگری ء کنگا۔ ماشاءاللہ، بچا چرسا چتو کنتے دماغ ء، چتو سیاسی مردمے۔ ہمیں ڈول منی دوستا۔ مئے بازیں شباب نوجوان ہمیں ڈول ہیں۔ منی دوستاں گڑا مئے نوجوان گوشتے، ما چرس و ہیروئن کنیں، ما شراب وریں تاکہ غماں بیال ببیں۔ و مدام یک گانے ذکر کننتے، گوشتے، مجھے پینے کا شوق نہیں، پیتا ہوں غم بھلانے کو۔ ہاں؟ غم بھلانے کو بارے انا۔ دو ڈبی وارتے، وتی لوگے پترگا رو ہمسایگان لوگا پتری۔ دو شہمات وا گڑا غم بھلانے بینتے۔ اگاں پولیس گرنتے، واللہ منی دوستاں، نشتگاں نا مئے نوجوان، مئے شباب، خاص کر کدی کدی ورنتے نا۔ کاینت انٹرنیٹ ء پتراں، تو ہبرانی اش بکن، تو گوشے ماشاءاللہ۔ بیں بلوچستان باندا آزات ایں۔ دومی روچ ء ٹیلیفون کیت، فلانی ء پجا کارے، ہو، گوشتے دوشی پولیساں گپتا شرابی وارتا۔ ماشاءاللہ۔ بلوچستان آزات کو۔ ہاں؟ مئے انگی سیاسی چنائے بازی ہمیں ڈولے ہیں۔ ما درستاں نوکشاں شریں ہستیں، بلے ہمیں نشئی مردم۔ منی دوستاں گڑا واقعی چی شراب، چی نشہ مردم ء خوشی دنت، مردم ء آرامی دا؟ انا واللہ۔ دروگ بندیت آ مردم گوشتے من نشہ باں، من خوش باں، من نشہ باں وتی گماں بیال کناں۔ نشہ منی دوستاں درستیں پریشانی نشہ کاری۔ درستیں مشکلاتاں نشہ کاری، درستیں گماں نشہ کاریتیں، درستیں بیماریاں نشہ کاری۔ چنچو لوگ برباد بیتا ہمے نشہ وجہ۔ منی دوستاں، ہیروئن و شراب یک انچیں زہرے، یک انچیں کینسرے، ہرچ لوگ ء بوپتریتے آ لوگ ء برباد کن، ہرچ قوم توک ء بوپتریتے آ قوم ء برباد کن، ہرچ ملک توک ء بوپتریتے آ ملک ء برباد کن۔ و درست ما شما زانیں کہ مئے ملک ء چی بئیگے، مئے نوجواناں گوں، مئے نوجوانانی حالت چی ہے؟ غیرت مردم ء رو منی دوستاں، مردم ء غیرت نہ بیتے۔ نشہ ء حالت ء آ نزاں منی غیرت چی یے۔ باز مردم گوشی، اناں من چو نہاں، ما وتی چماں گوں دیتگاں اے ملکانی توکا۔ وہدے کہ نشہ کنتے آ نزاں چی کنگے اما۔ آ نزاں اے منی گہارے، منی دیمے، اے منی ماتے اگاں کئی۔ آئی چم کور بینتے۔ ہنچو کہ من واقعہ شمئے دیما اولی ذکر کتگا۔ او دگہ یک واقعہ ہستے منی دوستاں۔ اے بھی سعودیہ بیتا۔ ذکر کتہ قصہ یوسف الصالح۔ یوسف الصالح مئے نوجوان گیشتر درست زاننتے۔ 20 سالہ منی دوست ہیروئنی بیتا سعودیہ توکا، 20 سالہ۔ انی وت دگرانی علاج کنتے مستشفی الامل سعودیہ توکا۔ ادا قصہ کتگا، گوشتے من استے جنینی روچی ٹیلیفون کتا۔ یہ جنینی من استے ٹیلیفون کتا، گوشتے تقریباً 10 منٹ ای جنین گریتا۔ 10 منٹ گوشتے، من گوشتے شر تو بس بکن، من لوٹاں زاناں ترا چی ایں؟ تئی واقعہ چی ایں؟ چی بیتا تئی گما؟ گوشتے، گوشتگی منی مرد نشئی مردمی، شرابی مردمی۔ و کلونیا وارتے۔ کلونیا زانے نا، ہمیں سینٹ ڈولے نا۔ چیا بازیں مردم بزگا پیسہ نیستے، ہمشاں وا۔ ہمیں سینٹ ہم نزاناں چی ہمشاں ورنتے۔ و بازیں کلگے درمان۔ ہاں؟ کلگ درمان منا یک واقعہ یاد آت۔ اودا مئے کرا مدینت حمدہ یا بچکے نمازی نبیتا، چیزے وقت گوست۔ ماشاءاللہ، من چاراں مدام نماز کن، یعنی ملا بیت مرد، بانگ دنتے چی۔ منا مدام گندی، من روڈ سرا گندا سواری کناں گاڑی، من چا کجا روگے تو؟ گوشتے من روگے صیدلیہ وتی مات واسطہ درمان زیراں۔ من گوشا شریں۔ چو بزگی من برانی گاڑی آ گوں سوار کناں، برا درمان گرانی، بری بری وتی زراں ہوں دیانی۔ وتی زراں گوشاں تی مات بزگ بیماری بزی۔ بزاں مات من سر دروگ بندگے۔ ہاں؟ اے نشئی بی چونائی سیاستدان، زاناں چطور دروگ بندا۔ یک رندے، دو رند، من شک بیتے مردا۔ آخری رندا من سوار کو گاڑیا، من بو دنینگا، یعنی من پکا نہ اتاں۔ من ہمشی کلگے درمان زیرے۔ کلگے درمان زیرتے من برتاں گپتاں داتاں۔ گوشتے منا پلان جاگہ ایر کن، وتی لوگ دپا انا، پلان جاگہ منا ایر کن۔ من ایر کو اتانی منا شک بیت۔ من گو اے مرد کاری داریت۔ اے وتی مات واسطہ شان نزیر گئے۔ من رندا بچک جست کتاں، براتے ہستنی شریں۔ گوشتے کلگے درمان وت وارتے۔ ایشی مات ہے تو بیمار نہیں۔ کلگ درمان ہوا دو سے روچ بھی سبت کپتا۔ گڑا منی دوستاں، مئے بازیں نوجوان لہتے گلو شکیتے، ہاں؟ قرائے ڈبی ماشاءاللہ مچے نجارانی کرا۔ ہچ مفتے ہیں۔ برو قرائے میں گلو ڈبہ بزی شر شکے۔ گڑا منی دوستاں، اے جنین گوشتے، جنین من ہبر کتا ٹیلیفون نا۔ گوشتگی منی مرد نشئی مردمے، ہمے کلونی ءَ وا۔ زر نی مارا، مئے حالت یعنی گوشتگی ہم شپ منی مرد ءَ مئے لوگ ساقی بنائیتا۔ مہلوکانی گوشی سنگتانی شراب ورگی جاگہ ایں۔ ساقی برف منی مرد سرا ایں، شراب آروکاں سنگتاں۔ گوشتے من گوشتا، اے و چشیں مسئلہ نہیں، چشیں مسئلہ مئے کرا باز گوستا۔ گوشتگی مسئلہ اے نہیں۔ گوش بدار منی دوستاں، نشہ مردم کجا رسینی؟ واللہ منی دوستاں، دنیگا مستشفی امرا اے چیز ہستا، حقیقت ہے۔ گوشتگی منا چار جنین چک ہستے۔ ہم شپ یا جنین چکی وتی بارتے وتی سنگتانی واسطہ۔ ہم شپ منی دوستاں یک جنین چکی بارتے وتی سنگتانی واسطہ کہ آئی گوما بدکاری بکننتے۔ اے حالت مردم نشہ رسینتے۔ نشہ انجام اشیں۔ چی واسطہ ما اے جاگہ رویں؟ چی واسطہ ما وتی عقل چوکتا؟ گوشتے، اے منی مرد کار ہمیشیں۔ اے مہربانی یوسف، وہدے ما گپتا آرتا مدہ مستشفی عملہ تاکہ ما علاج بکنی چیئے۔ گوشتے، ما مدام نشتگاں گوں مئے ہمے قصہ ذکر کتا۔ ما نگوشتا استے تو چو کنے۔ گوشتے، وت ہوں تو، توبہ نعوذ باللہ، وت ہوں زنا کنتے وتی چکانی گوں ما جنکانی۔ گوشتے، من گوشتا واسطے یک مردے ہستے، مدام وتی جنین چکاں گوں زنا کن۔ گوشتے کہ اعوذ باللہ، انا للہ و انا الیہ راجعون۔ مردم وتی جنین چکاں گوں زنا کن۔ چیا؟ گوشتے، آ ٹیم کہ نشہ بی ہوشے رو۔ گوشتے، چنچو دیر ما لوٹتا ہمیں میسج رسیدنا واسطے کہ اے مرد تو ئے، تو وتی چکاں گوں زنا کنگے، تو صحیح نہ ئے، نشہ حالت ئے۔ اے ڈول منی دوستاں نشہ مردم ءَ ادا رسینیتے۔ و نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، الخمر ام الخبائث وهي اکبر الكبائر، من شربها وقع على امه وعمته وخالته۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم، گوشتے شراب خبیثیں چیزانی ماتیں۔ درستاں چہ خبیث تریں چیز شرابیں۔ گوشتے آ درستاں چہ کبیرہ تریں۔ گوشتے آ مردم کہ شراب وا، آ وتی ماتا گوں بلکیں زنا کن، آ وتی تریا گوں بلکیں زنا کن، چہ آئی ہوش روتیں۔